بلالی کاروان، بلالی چؤلده اوز توتوب هارا؟ نه سیلی‌لر وئریر آرا، نه قمچی‌لر وئریر آرا. دوداق سوسوز، اورک یانیر، قولون یارا، گؤزون یارا، آیاقلارین یالین، یولون تیکان تیکان. رقیه جان. بو یول بویو نامازینی ادا ائدنده ووردولار. کیچیک الینله آللاها دعا ائدنده ووردولار. سیزیلدایاندا ووردولار، نوا ائدنده ووردولار. امامی اؤلدورن کیمه وئرر امان، رقیه جان؟ او بی‌شرف یزید، سنان، ابن زیاد، شمر، عمر، امیر، حکیم، خزاعی، خولی، حرمله، بو 10 نفر پیغمبر اهل بیتینی ائدیب بو چؤلده دربدر. نه بیلدیلر اوشاق، نه بیلدیلر زنان. رقیه جان. شهید اولوب آتان، نئچه برادرین، نئچه عمین. پوزوبدو بزم دوشمنین حالین، بو چاره‌سیز غمین. سنین بو آغلاماقلارین یاخیب ملکوت عالمین، ائنیب عزای عشقه اهل آسمان.